حضرات محترم، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، سرکار فرمیندن کہ جیڑھے ویلے نال آلا ہمسایہ جیکوں ایصال ثواب نسے کریندے، جیکوں اساں بھل ویندوں، آہدوں بھئی اے ایصال ثواب پڄدا وی کائنی، کیاں مر ڳیا مردود، نہ فاتحہ نہ درود، کہ ایصال ثواب پڄدا وی نہیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی زبان مبارک توں سݨ، سرکار نے فرمایا، جیڑھے ویلے کہیں قبر والے کوں تساں ثواب پڄیندو تے نال آلا آہدے، ویحزن جیرانہ الذین، ہائے غم زدہ تھیندے، آہدے کہ کاش کہ میݙے پچھوں کوئی ایصال ثواب کرݨ ہوندا، میݙے پچھوں کوئی دعا منگݨ والا ہوندا، میݙے پچھوں کوئی نیک اولاد ہوندی۔ تاں حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ایں سانگوں حضور علیہ الصلوٰۃ والسلام دی سنت مبارکہ ہے، آپ شہداء دے قبراں مبارک تے تشریف گھن ویندے ہن۔ حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، آپ کولوں روایت ہے، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھے ویلے جمعہ رات دا ݙیہاڑا آندے، جیڑھے ویلے کوئی وݙا ݙیہاڑا عید دا آندے، حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، رب تمام قبرستان والے دے اُتے منادی منویندے۔ رب فرمیندے، جبرائیل، سارے قبرستان والے دے اعلان کر ݙے کہ ایویں کرو، جیڑھا کجھ تساں پچھوں کٹھا کر کے آئے ہاوے، اڄ ونڄو، اپݨے گھر دے دروازے دے سامݨے کھڑ تے انہیں کوں صدا مارو۔ اگر تساں پیسہ کٹھا کر کے آئے وے، تہاݙے واسطے دعا منگدن یا نہیں منگدے؟ فرمایا، سارے روحاں جیڑھے گھر دے دروازے تے آندن، آہدن، ترحموا علینا، اے ساݙے گھر والے، اڄ دی رات ساݙے اُتے رحم کرو۔ ترحموا علینا فی ہذہ اللیلۃ، اڄ دی رات ساݙے اُتے رحم کرو، ولو بصدقۃ، ساݙے واسطے صدقہ کرو۔ من خبز، اگر تساں ٻیا کجھ نہیں وے کر سڳدے، ہک روٹی دا نوالا کرو، ہک روٹی دا گراں کرو۔ فانا محتاجون الیہ، فرمیندن کہ اساں ہیں شے دے محتاج ہیسے، اساں ہیں شے دے بکھے ہیں، لیکن ایں نہیں کہ اساں جیڑھا کجھ آپ کریندوں، فلانی شے کھندا، فلانی شے کھندا ہا، اگر فرصت کائنی تاں قرضہ چا تے جا کیتا، قل خوانی دی فرصت کائنی تاں قرضہ چا تے کیتا۔ خدا دی عزت دی قسم ہے، اے عمل مستحب۔ اگر تیݙے کولے قل خوانی دی فرصت نہیں، اگر تیݙے کولے جمعرات دی فرصت نہیں، زیادہ دیگاں پکاوݨ دی فرصت نہیں، تاں ہک مدرسے وچوں طالب العلم جا گھن، او قرآن دی تلاوت تیݙے گھر وچ کریسن، رب دی رحمت وی وسسی، اور جیڑھا کجھ پڑھسن، اوں مرݨ والے کوں ایصال ثواب کر چھوڑ۔ اگر اے وی نہیں وی کر سڳدا، تاں جیڑھی صبح شام اپݨے سامݨے رکھ تے توں روٹی کھندی، ایہا نیت جا بݨا، میں اے جیڑھا کجھ کھندا پیاں، اے ثواب میں اپݨے ابے دی روح کوں بخشیندا پیاں، اپݨی اماں دی روح کوں بخشیندا پیاں۔ خدا دی عزت دی قسم ہے، اوں تیݙی قل خوانی قرضہ چا تے کرݨ کولوں اے بہتر ہے، جیڑھے توں ݙو چار روٹی دے نوالے او ایصال ثواب کریسیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اے ایصال ثواب زیادہ فائدہ ݙیندے۔ تاں مطلب اے نکلیا، اے مرݨ والے کوں بھلݨا نہیں۔ فرمایا کہ جیڑھا بندہ مرݨ والے کوں بھل ویندے، قبر انہیں دی ختم تھی ویندی ہے، انہیں دا روحاں ختم تھی ویندن۔ اور خدا دی عزت دی قسم ہے، جیڑھا مرݨ والے کوں نہیں بھلدا، نہیں بھلدا، تاں ول اوندے مرݨ دے بعد اوکوں رشتہ دار نسلیں تک یاد کریندن۔ کیوں کہ پتہ ہا کہ ساݙا ابا ایصال ثواب دی محفل کریندا ہا، ساݙا ݙاݙا کریندا ہا۔ اگر توں اے رواج نہ بݨا، حضور دی سنت سمجھ تے، حضور علیہ الصلوٰۃ والسلام دا پاکیزہ عمل سمجھ تے، جیڑھے ویلے اے کریسیں، خدا دی عزت دی قسم ہے، تیݙی وی قبر سوہݨی بݨ پوسے، تیݙی آخرت وی سوہݨی بݨ پوسے۔